علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله دا. أيها المبعوث فينا، جئت بالأمر المطاع. قصة المولد النبي صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. ولما أراد الله تعالى إبراز حقيقته المحمدية وإظهاره جسما وروحا بصورته ومعناه، نقله إلى مقره من صدفة آمنة الزهرية، وخصها القريب المجيب بأن تكون أما لمصطفى، ونودي في السماوات والأرض بحملها لأنواره الذاتية، وصبا كل صب لهبوب نسيم صبا، وكسيت الأرض بعد طول جدبها من النبات حللا سندسية، وأينعت الثمار وأدنى الشجر للجان جناه، ونطقت بحمله كل دابة لقريش بفصاح الألسن العربية، وخرت الأسرة والأصنام على الوجوه والأفواه، وتباشرت وحوش المشارق والمغارب ودوابها البحرية، واحتست العوالم من السرور كأس حمياه، وبشرت الجن بإذلال زمنه، وانتهكت الكهانة ورهبت الرهبانية، ولهج بخبره كل حبر خبير، وفي حلا حسنه تاه، وأتيت أمه في المنام فقيل لها إنك حملت بسيد العالمين وخير البرية، وسميه إذا وضعته محمدا لأنه ستحمد عقبا. عطر اللهم قبره الكريم بعرف شذي من صلاة وتسليم. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم.
Mwenyezi Mungu za Mtume Muhammad, wa idharahu na humbenua oharima ole mengunu gisman hazi Mungu, wa ruha na roho bisuratihi he sura ya hahe, wa maanahu nedhati ya hahe. Nakalahu hatowa ye asli ya huzalo hahe ila makarihi, haitowa oharima ezi Mungu zambaba hahe ila makarihi, haibeha emahala ya kaukanti ya gea zalo. Min sadafata oharima lila kome, sadafa elugha ya kingaziki ya kabati sha iyo mfano inrushigisao hitolo mfane namna hiyo wahamba kome heki Arabu. Amina la amina azuhuriya wa he kabila ya bani Zuhura, emahala yanu mengo ni mwema halaba soma onai hata barende hamazoea. Ena mrungu tuamba Zaharia ni afange namna hiyo iyo ziyo za fangi wa bombe za Kihindi. Shasha hindu Azuhuriya, Azuhuriya de kabila ya bani Zuhura. Esherhi hamba Azuhuriya bilammi zai yeze giona lamma ail mansuba ila Zuhura jaddi abiha. Azuhuriya wahe kabila ya bani Zuhura, amina kabila hende bani Zuhura. Wakhasaha hamkhusisha amina uwo alkaribu ulaulo karibu nezi umbe almujibu mwenyu wafia ya wakubalieduwa ekawa mombo, hamkhusisha amina uwo bi antakuna ya unreba hati ya uka doya kaye umman mtaze li Mustafa ya ola ya tungulwa ni Mwenyezi Mungu. Wanudia irumiziwa fi samawati oharima ze mbingu, wal ardhi no harima ibande shanti ihabiliwa bihamliha, uka amina harenge hamili ya mtume li anwarihi hazila nuru zahe adhatiya za dhati. Wasaba wasaba hafanya ash hafanya furaha kullu sabbin hayna mwenza angashki. Wasaba hafanya furaha kullu sabbin hayna mwenza angashki na mahabba lihububi houvuma nasi nasimi ya houmeme saba ya hele tasi laurengwa ehamili ya hahe. Mengo ni mwema hala ya dingo usomehana iba. Wasaba bifatihi swadi wasaba efasiri yao hafanya furaha. Eyabili tena kullu sabbin dena mnayo kullu sabbin ay ashiqin hayna mwenza ashqi na mahabba hafanya furaha lihububi houvuma nasimi ya houmeme saba ya hele tasi saba tena bifatihi swadi tasi. Wakusiyati ivaziwa al ardhi shebande shanti, wakusiyati shivaziwa al ardhi ibande shanti baada tuli baada ya ule get biha ya ure matahaya shibande shanti isho shivaziwa mina nabati oharimwe mimia hulala nguo sundusia za hariri. Yani uka kabla ya mtume huja
varemeta haya nakava o harima sheba deshati varemeta haya kabati mba hinru ena inru shumu pia pia heze baraka za hovrengwa ehamili ya hemruoyi sheba deshati shitangaya ezinru zirengelea pia emimia aboshirende haukaya hamashivaziwa nguo za hariri omvaziwa wahe arli do utangaya hezinru nemimia daboyamba uka wakusiyati ivaziwa al-arlu shebande shansi baada tuli baada ya ule jadbiha ya uremani tahaya shivaziwa mina nabati uharima emimia itangaya hulalan nguo sundusia za hariri wa ayo hamba magias wa ainaati ya ivu athimaru emarunda wa ainaati ivu athimari emarunda yani emimia pia wa adina ikurubia ashajaru womri lilgani hawala wanzo ya puwe shahinru gana shila yanzao ya puwe wa adina wa ainaati thimaru ya ivu emimia wa adina ikurubia ashajaru omri lilgani haula yanzo yavune gana shila yanzao yavune wanatwa kati irongowa bihamlihi ovrengwe hamili hayo wanatwa kati irongowa bihamlihi haurengwe hamili kullu dabbatin haina inyama liquraishi shekhi quraishi bifisahi al-alsuni handime za ufasaha al-arabiya za kiara ya helugha ya kiarabu unesa emiugiza ya mtume ukaya hatezi nyama zi urongowa wanatwakat irongowa bihamlihi hurengwe hamili ya hahe kullu dabbatin haina inyama لقريش شهيم قريش بفصاح الألسن هنديم زو فصاح العربية هي لغة يكي عرب وخرت إيابونتي هيم بندم يوم الأسرة إزيري والأصنام نيم صنام على الوجوه هزنيسو والافوا نميومو يونده فسير يوكا زي ابونتي هي ما بدا ميومو دازي لازم زهو كافير وونسا وكايا وسبالا يا انور يوتوم كبانا وكان رونغو زهو كافير نوانغا مفوتنا وخرتي يا ابونتي الاسرة ازير زهو كافير والأصنام نيما صنام على الوجوه زو هزنيسو والأفوا نيميومو وتباشرت إهابيلي وزاد وحوش إزنياما المشارق زو مشرق والمغارب نزو مغرب ودوابها نزنياما البحرية زو بحريني واحتست إنو العوالم أولمنغو بيا من السرور هفراها كأس لكاسي حميا لا هفراها يندمنو حميا شدة السرور فراها يندمنو واحتست إنو العوالم أولمنغو من السرور هفراها
كأس لكاس حمية لهي فراها يندمنو العوالم من غني ميزين رزيدين غو سومناي سوما العوالم لا العوالم جمع عالم بفتح اللام غموناو افسر العوالم دولة من غبية أموناو الحمد لله رب العالمين شا تعالمين عالم دولة من وبشرت إتو وزاد الإنس ونادام بإضلال هو كربية وتيشفولي زمانه شهمج وهاه وانتهكت يندمنو وبليليوا الكهانة اما كهاني وانتهكت مننانو يوسمي هناي وانتهكت ايت نغيونا لما ايه نغيونا كسرة ابو يوسم اجا وانتهكت نفسري هاو وانتهكت يندمنو الكهانة هو سنزو سيوا اما كهاني ورهبتي وشنغايا رهبة بكسر الهاء ورهبتي وشنغايا الرهبانية ولا ممبرا الرهبانية وممبرا وهذا دين زاهي ما يعودنا نصارى وشنغايا وكايا فاجرين رنغوزين رواجي ورهبتي وشنغايا الرهبانية زي ممبرا ولهجة وصفها كو ولهجة أو ويندمبيو بخبره هذا خباري زهوغوغا همروي متومي ولهجة ويندمبيو بخبره هذا خباري زمتومي ووي كل حبر حينم نشيو حينم جيزي من قول مهما ننادين قوصو مهاناي حبرين يحنك يونا كثيرة يو قوصو ما تينا حفتاح يعني يو قوصو ما حبرين نحبرين نفسريا هايو دينام نشيوني وكنا صارا خبيري مجيزي يندامنو أبو ولهجة ويندمبيو بخبره هذا خبري زوجهم تموي كل حبر حينم نشيوني أو كل حبر حينم نشيوني خبير مجيزي وفي حلا نهرم أمجيسو وفي حلا نهرم أمجيسو حسنه وهل ترى لها تا وشنغايا تا وشنغايا وأتيت حجليوا أمه مدداها آمنة في المنام وحرم زنتيندي فقيل لها حبيوا إنك حكيك ويوي حملت أرنجي حاملي بسيدي يهم تكوفو العالمين وهول منقبيا وخيري نكيري البرية وهزي همبي وسميه مباري إذا وضعته إكاهم زايا مباري لدينا محمدا مكازي لدينا لمحمد فإنه حوكا إيه ساتو حمادو غيغو حميدي ونقبا أميسو وهاهي عطر اللهم لنكسين رميزم قبره لكبر لهاهي الكريم تكف بعرف حروف شذي كالي من صلاة يا رحمة وتسليمنا أمان اللهم اميزم صلي سيسا رحمة وسلمنا أماني وبارك علي أمتني براكة إيريني باتو ريهون ري لشفاعة لها إن شاء الله.
علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع. قصة المولد النبي صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. ولما تم من حمله شهران على مشهور الأقوال المروية توفي بالمدينة المنورة أبوه عبد الله وكان قد اجتاز بأخواله بني عدي من الطائفة النجارية ومكث فيهم شهرا سقيما يعانون سقمه وشكواه ولما تم من حمله على الراجح 9 أشهر قمرية وآن للزمان أن ينجلي عنه صداه حضر أمه ليلة مولده آسية ومريم في نسوة من الحظيرة القدسية وأخذها المخاض فولدته صلى الله عليه وسلم نورا يتلألأ سنا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أشرق البدر واختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السرور صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسر وغالي أنت مصباح صدوري يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين صلى الله على محمد صلى الله عليه وسلم يا رسول الله جينا لزيارة قاصدينا منك نرتجي شفاعة عند رب العالمين صلى الله على محمد
صلى الله عليه وسلم ومحياك الشمس منك مضيء أسفرت عنه ليلة غراء ليلة المولد الذي كان للدين سرور بيومه وازدهاء يوم نالت بوضعه ابنات وهبي من فخار ما لم تنله النساء وأتت قومها بأفضل مما حملت قبل مريم العذراء وأتت قومها بأفضل مما حملت قبل مريم العذراء مولد كان منه في طالع الكفر وبال عليهم ووباء وتوالت بشرى الهوات في أنقاد ولد المصطفى وحق الهناء هذا وقد استحسن القيام عند ذكر مولده الشريف أئمة ذو رواية وروية فتوبى لمن كان تعظيمه صلى الله عليه وسلم غاية مرامه ومرماه عطر اللهم قبره الكريم بعرف شذي من صلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. ولما تم وياتيم لحمله لبانزا لو رنجوا حمليها شهران مزميل على مشهور الأقوال هما نينو يجولي هناو هكو هو سنمو ونزيوني وتاريخ المروية يا وشيلو نو ونزيوني وتاريخ توفي حفية حفشي وبالمدينة مدينة المنورة تكوف أبوه مباباه عبد الله وبارو عبد الله وبهانو بانو منغوني مهما هالا بدنغو سمهاناي هكو عبد الله لا عبد الله إنو يوهانبا وحرمينا حوياك يا رابو بدل أو عطف بيان نمنغوني مزن رنغو إكاو غازي تونغيزا وردو تنبهين رنرونرو Gaba hudhuria wanru, warabu na wanru. Wenchi, wasome lugha yinu waiguao, ezinruze some hanai, wawukoza, wawunokalabda. Unruala kwa tugezu wafanyao. Walama tamma, voyatimu lihamli, ehamli ya hae, shaharani ya honda mezimili, ala mashuhuri l-akwal, heze kawli, زيجو لهاناو المروية زابو شيلو نو ونزيوني وتاريخ توفي حفشيوا يعني عفية بالمدينة وحرمومجي ومدينة
Almunawarati mtukufu unishau nuru abuhu mbabahahe Abdullah. Wakana na yeye kadiktaza haka habiri bi akhwalihi huwa gombahahe Bani Adi wahe kabila ya Bani Adi wahe Bani Adi mina taifati waharime kabila an-Najjariya ya he Bani Najjar. Baba wa mtume yendo Abdillah ya mze Thuwaiba. Thuwaiba woi ohao Madina hoda huni hunu mtume babahe ya fia na hundi hu mtume ya shishia tenapo yenda Maka abo fasiri ya ukaya o wagomba wamba bahahe waka iho hauka uo Thuwaiba ihondo hao waka wanauma heyo. Wakan na ya haka Abdillah kadikta za habiri oboya la shami ya kahuja bi akhwalihi oho wagomba he Bani Adi wa he Bani Adi mina taifati waharimwe kabila an-Najjariya ya he Bani Najjar. Wa makatha hakaanti fihim ohao shaharan mwezi wakamili sakiman hakamwade yuanuna wakawana sukmahu nowade wahahe washakwa nezenroso zaho wade yuakawana nowade sukma no wade wahae washakwa nezenroso. Walamma tamma min hamli boyatimu e hamli ya hae mtume sallallahu alayhi wa sallam tisata ashurin mezishenda kamaria yawoneha omwezi wa ana ya kurubia lizamani oharimwaule mengu ayangalia ilawe nganhuno ule mengu sada yenkutsu ya hoi wa ana ya kurubia lizamani houle mengu ayangalia ilawe nganhu oharimwaule mengu sada enkutsu ya hopeu halara hahuduria ummahu hosoni mamtaza hae lailata maulidihi e masihu ya kaugaya zalwa hahuduria Asia sayidatina Maryam na sayidatina Maryam fi niswatin harimawana washe mina alhadhirati ulkudusia uharime huru laini wala mbeboni من الحضيرة وهرم حور العين القدسية ولا وهرم بيبو رهف وأخذها شمنيا شمزنغارا مخال شيكوزا وأخذها شمزنغارا أولا أمين المخال شيكوزا شهوزا فولدته همزة صلى الله عليه وسلم همزة متومة نورا حاجة نور يتلألأ يونشياو سنا أوهو وهايو فولدته همزة صلى الله عليه وسلم نورا نور يتلألأ يونشياو سنا اوه وهايو. اللهم صل وسلم عليه ومحيا حاجة نوسوسو كالشمس وهمد ليجوا منك ومحيا نوسو وهاي كالشمس همد ليجوا منك بومتوم مضي هونشيا osowaho wo hunishia hamandelegwa yabo emanye barzangi kagyago unda fasaha wa hamba hanabo haukarele wa endushi unishao hakushito wawe do delegwa shao so wa mtume wo hunishia ara hanelegwa alayhi salatu wassalam wa mihajjan ka shamsi minka mudhi
أسفرت يونيشيا غنه حسبب يمتمو ليلة يلمسيه غرا مو غرا بيضاء أسفرت يونيشيا غنه حسبب يمتوم غرا يلمسي أوهو يعني أوهو unishia rahani kali udingo we udingo unishia hasababu ya mtume ende fasiraka asfarati ya unishia anhu hasababu ya mtume laylatun yala masihu gharau mewu ya wewu ya ruda unishia laylatul maulid de masihu ya huuzalo ha mtume aladhi kao kana emasihu yao yakaya lidini hasababu ya he dini sururun furaha biyaumihi housiku yazalwa uo wazdihau yenda mno wazdihau ya furaha izdihau yenda mno yani yazidi haku اكي عربو يوحابا زيادة ونما ليلة المولد اوسك وهوزل ومتوم الذي كاو ليلة دي مسيح المولد يهوزال الذي كاو كان يكايا للدين هي ديني سرور فراها بيومه همتنا وهوسك وازدهاء نفراها يندمنو يوم وندوسيك نالت ياهونرا بوضعه هوزمتوم ابنة وهب امنا وهب آمد بنت وهب ياهونرا من فخار افخار ما لم تنله يا توبرون افخاري النساء وانرواشي يوم وندوسيك نالت يا هون بوضعه همزة متومة ابنة وهب امنا وهب من فخار افخاري ما لم تنله يا توبرون هون النساء وانرواشي واتت يا ويريا قومها ونهوز بأفضل من وكير مما حملت راهن أولى يا رنجوي حامل باتنا بابا قبل مريم العذراء قبل يا مريم العذراء يا تولولا كم تومي هزالوا فآمن هزامنا وكيري راهن عيسى وأتت هيري قوم واندهوز بأفضل مروكيري مما حملت راهن أولى يا رنجوي حامل قبل أبو مريم نمريم العذراء يا توبرولولا مولد مزالوا كان وكايا في طالع الكفر في طالع أحرمين يورا الكفر يهو كافير وبال بايا عليهم أجوماه ووباء نوانغميف وتوالت إدنغانا بشرى زنزادي الهواتف وولوا كورنغو نواتوهونيها الهواتف مرورنغو وتونها وتوالت زدنغانا بشرى زنزادي وزادي الهواتف يا ولوا كورنغو وتوهونيها وعدوها بوك أنقد حقيقة ولد المصطفى هزالوا ولا ياتنغولا وحق إسيكات الهنا يفراها وحق إثبيت الهنا يفراها هذا إز إليويز رحمب وقد استحسن وزونوك زونجيم القيامة
Ohima. Inda dhikri, wakati wa uvumbua, maulidi hii huzalahe asharifi utukufu, wazionoka zongema sunna ohima aimmatun. Maimamu dhau riwayatin, wawesheya zenrongo yizo warawiya tena makini. Fatuba, furahanku liman ya hemri kao kana taadhimuhu, humtu irende hauka taadhimuhu sallallahu alayhi wa sallam, hotu kuzamtumehahe ghaya tandomiso maramihi waizo ya kusudia ho wa marma na woyanzo ya honre. Fatuba, furahanku liman ya hemri bokao kana taadhimuhu, humtukuza sallallahu alayhi wa sallam, humtukuza hahemtume ghayata marami domiso yabo yanzo ya wasili wa marma ya reme ya honre. Fatuba, furahanku liman ya hemrubokao kana ta'zimuhu sallallahu alayhi wa sallam. Fatuba, furahanku liman ya hemrikao تعظيمه صلى الله عليه وسلم هوتكوزا امتمهاه غاية دوميسو مرامه يايزو يكسودياو ومرما نبو ينزو يهون ري. يا الله ركسودي رمتكوز رمانز رمدونج رجري هون ري لشفع لها آمين. غطر اللهم لنكس الرب من يزمه قبره لقبر لها الكريمة كف بعرف حروف شذي كال من صلاة يا رحمة وتسليم نأماني.